السلام علیکم دوستو، میں ہاں عرفان بلوچ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ دوستو، چاچے ہوری ݙو چار ݙینہہ واسطے مصروف ہن، ویڈیو نہیں بݨا سڳدے پئے۔ تے ول ہیں واسطے چاچے ہوراں دے چینل مٹھو ٹی وی تے ݙو چار ݙینہہ میں ویڈیو اپلوڈ کریساں۔ چاچے ہوری مصروف ہن، انہاں کوں ٹائم نہیں لڳدا پیا، ٹائم کائنی۔ تاں میں آکھا اپݨے دوستاں کوں میں ݙساں وی چا، چھوٹا جیہا ولاگ وی بݨا ݙیواں۔ تے چاچے ہوراں کوں اے ݙو چار ݙینہہ ولاگ میں بݨا تے ݙیساں، تے چاچے ہوری اپلوڈ کریسن۔ دوستو، سب توں پہلے تساں چینل مٹھو ٹی وی کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو پوری واچ کریسو تے چینل دے نال نال رہسو۔ جیویں تساں ایں چینل مٹھو ٹی وی کوں سپورٹ کریندے پئے وے، ایویں وی تساں سپورٹ کریندے رہ ویسو۔ تاں چاچے ہوری انشاءاللہ تہاݙے کیتے ٻہوں ہی اچھے، زبردست، بہترین ولاگ تے نویاں نویاں چیزاں گھن تے آسن۔ ہݨ فی الحال چاچے ہوری ݙو چار ݙینہہ مصروف ہن، چاچے ہوراں کول ٹائم اس طرح کائنی تاکہ چاچے ہوری ولاگ بݨا سڳن۔ دوستو، میں آیا روہی دے علاقے دے وچ، اتھے کر میں ہک ایسی چیز ݙٹھی وی، او میں تہاکوں ݙکھینا، او کیڑھی چیز ہے، کیا چیز ہے۔ دوستو، او چیز ہے، چلو میں تہاکوں ݙس ہی ݙینا، تاکہ نہ ݙساں تے ول وی ݙکھاوݨی وی ہے، ݙسݨا وی ہے۔ دوستو، اتھے کر ہک ٹیوب ویل لڳی پئی ہے تے پیٹر وی لڳا پئے، تے اے آپاں ݙیہدے ہیں روہی دے علاقے دے وچ ٹیوب ویل ہوندی ہے، اوندا اگر کھوہ ہوندے، تاں او کتنے فٹ تے جھکا ہوندے، تاکہ دیہاتاں دے وچ جیڑھا کھوہ ہوندے، ہک تاں ٹربائن ہوندی ہے، او کھوہ نہیں ہوندا، ہک ٹربائن ہوندی، ہک کھوہ ہوندے تاں ٻہوں او پتہ نہیں 50 فٹ، پتہ نہیں 100 فٹ ہوندے، کݙہیں نہیں پچھا، کݙہیں نہیں تجربہ کیتا۔ تے او کھوہ تاں ٻہوں جھکا ہوندے، اگر بندہ اتوں ہک چھوٹا جیہا ٻیر وی سٹ ݙیوے تاں او ٻیر وی تلے پھس ویندے، ٻیر دیاں وی آندراں شاندراں ٻاہر آ پوندیاں۔ اے کھوہ کتنے فٹ ہے؟ 50 فٹ ہے یا 1000 فٹ ہے یا 1.5 فٹ ہے یا 1 انچ، کتنا فٹ کھوہ جھکا ہے، ایندی کتنی گہرائی ہے؟ کیونکہ میں تھوڑا جیہا وی پڑھا ہویا، کیونکہ میں وی اخباراں شخباراں پڑھ گھندا ہونا۔ تاں ایویں وی دوستو، اے کھوہ تہاکوں اساں سکرین دے اتے ݙکھینے، ݙیکھ تے اندازہ تساں لاوݨے کتنے فٹ ہے۔ لیکن اے جیویں تہاکوں نظر آندا پئے، میݙا اندازہ ہے کہ 8، 8.5 فٹ ہوسی۔ تاں مزید تساں ساکوں کمنٹ دے وچ ݙس ݙیسو کھوہ کتنا جھکا ہے۔ لیکن دوستو، روہی دے وچ اتنا ہک بس ہوندے کھوہ، اگر اے کتھائیں دیہات دے وچ ہووے تاں ول تاں زیادہ فٹ، 10، 15 فٹ، نہ، 10، 15 فٹ نہیں تھیندا، تقریباً میرے خیال 50، 60، 70 فٹ ہوسی۔ او اندازہ ہے، میں کوڑ نہ مار کھڑوں۔ اچھا دوستو، چاچے ہوری ویڈیو بݨیندے ہوندن 2، 2.5 منٹ دی، 3 منٹ دی یا 4 منٹ تک گھن ویندے ہوندن۔ اگر میرا دل کیتے میں آکھاں میں 10، 15 منٹ دی، 20 منٹ دا ولاگ بݨاواں، تاں ول شاید نہ اتنے لوگ بوریت تھیسی، شاید نہ ݙیکھ سڳسن۔ تاں ایویں وی میں ہک چھوٹا جیہا ولاگ بݨیندا پیا تاکہ چاچے ہوراں دی ویڈیو کوں جیویں تساں ݙیہدے وے تھوڑے جیہے ٹائم دے وچ، تاکہ اے ویڈیو وی تساں ٻہوں گھٹ ہی ٹائم دے وچ ݙیکھو، تاکہ تہاݙا ٹائم بچے، تاکہ میں اتنی لمبی ویڈیو بݨا ݙیواں، تساں ویڈیو چھوڑ تے تساں یار کݨک وی وڈھݨی ہوسی، تھوڑی جیہی ویڈیو ہوسی 2، 3 منٹ دی، چلو تساں جلدی جلدی ویڈیو ݙیکھ تے تساں کݨک وڈھݨی ہوسی، اگر کوئی کݨک وڈھݨ ڳیا ودے تاں پچھوں لسی پاݨی روٹی چاہ بندہ چا تے پڄ ویندے، تاکہ تہاݙا ٹائم بچاوݨ دی خاطر میں کوشش کریندا پیاں کہ ٻہوں گھٹ توں گھٹ ٹائم دے وچ اے ولاگ پورا کر ݙیواں۔ ٹھیک ہے جی دوستو، ہݨ تساں ساکوں اجازت ݙیسو، خدا حافظ۔